كبرات تخاتلتي مدبات ساتلايت تلفزيون إريسات نلومي زولد إيو قوهي يزرد أوزبل حد مدب حيزنا لكم قريبنا لنا نكتتالو بخبري نعدم زولد إيو قوهي يزرد أو إذا صحف كابتي بعلت 10 شعات حدار سارة شميم أب مدبر تلفزيون الجزيرة كمون بعلت 10 شعات حدار ستانلي جوهني أب زهندو زصحفو صحف استوسد إيو ميكائيل تشاكما أب بنغلاديش بسنكي إتي زكايدو زنبرة بوليتيكاوي قالسي نحموشت عمت تأثيرو زنبرة سابيو أب حدث المات كفلي ليتن قترن أب زيت فليلو أقداوي بسنسلة تموقيحي تسفقريت ينبر نيرة يبل نسو حدا خابتهم أب جيزي جزءات الشيخ حسينة تسويرهم زنبرو أشحات بوليتيكانياتات حديو اتبدل أب لعل بوليتيكانياتات راح زي كونه نتهزبون أب معلتا وهيوتو زقت عوزن برأيو سقاين مكران بنغلاديش نعسر تحموش تعامتات موتس إنو تعب عبو يحلف نيرو جن شفلقت سرعتات هزبين تحابيرو عدل يبلو من أب ورحي حملة خلتشحن 24 زيرت عوينا يسرح وهبالو بمبال تمهارو نتنعبي أنتقوو حيال تقومو تلعلى اتنعبي مستبقسة بوليس زنب غاز تتقيموم نتم تمهارو بتنووم حدا خبتم نتقدما زوها هدوز نبرو أبو سيد استبهل تمهارقن بينو تلفا أقداو زرقيحو نتم بولايس دراتو هبوم نسوم دما توكيسوم قتلوو مسوات سيد نتقدما ندادو خوينو مليسو اللعاعلو ندحريز زي ملس هلخ زمو الأقالسي كونا اتهم تمهارو نتناي مجمريا رتعوينا يسرح عدلات زبل حطوهم بمرحراح شيخ حسينا خاب سلطان نغتلك قلبو قعزوهم دما نابتنسات ركبلو داكا مخانو بمقواجي نابتاختما مرشو سراويت حسينا نتهم تمهارو أرقفوهم اتنعبقن مليسو عمره اتاني هوتا زفرحت حسينا أب حدا وحس تبهل بوتا تعاقبت تاني حد ما نبهاجر هندي هدمت أهقراويان تكالات كما ودب حبرات هاجرات على ملخاوي سبعوي مسلات زعم السلا نتخونتات إكتات الأونيرم حايلتات تسأتان محاورات سليان تواديدهم سلاماو هزبي يرشنو 5 نبرو جمتهم أسمعو لعلي الشحن 400 سبات كم استقتلون أستات 10 حدا حبيلهم كخمس تأسرون كمون كابتوم زموتو 280 زخونو هتسانات كم زنبرو تتسبتساب أرد كاب بنغلاديش مستباررت بتشلامي شلمات سلام النوبل محمد يونس زمراح مستقاقري منقستي تمسرته قبنات شيخ حسينا ناب هندي هاديما مسكدت اتمسقاقر منقستي بزخدتو سقيلو اي قدفان اب سلطان كلا بزفتمتو قبنات نخت حتى دما نبيت فردي احليفو هابا اتبيت فردي دما نسا اب زيبلو قدايا رئيو وسانة احلفه أب العلي شيخ حسينا زقرة بخسي متحسب أوي مسلاتيو مستنعبي أب مجفلاق استتقامتلو أقباب دما يتأساسر حاموش تخستات قربلا قال خابتهم قتلت مسقاي متقام أعنوتي أطورات قتلت أبو سيد زبل نتبتات يركبوهم اتبيت فردي نتزفت سموتو قبن بزبلت أن مرداء بزبلت أبتصابات ودب حبرات هاقرات تتابقتي أهقراوي مسلاتن ونتتقيميو بعلت 10 شوعات حدارك التشعين إسران حموشتن دما قبلني أب مبال نايموت قطعات بيّن الله. With only one sentence, that is sentence of death. قبر ملسي منستر قديات وطعي بنغلاديش هندي نتب بيت فردس توسنة تغنزيبات الله كل قزي دما نهزب بنغلاديش زتعميات سرح بمبال حسابو قلت قلت عزبتي هندي أحلفا أي كتبانيا مغنياتو ازي أب بنغلاديش زلو جزياوي منغستي نهندي أي تعامان قس بقس أب تحت تسألوا آخررتي أسلام يأتلو يبلو بانت أروخن بعال شهزاد إذا أمسلو تنتنتي بملؤتي استفدت أنا متحسب أو مسلات أب تسبت تن عبيتي أهقراوين تكالات سفير الله هند دما تتساقط امس جيزي كبر تعايو بزي دما ختركبات خليا بمبال يقمتو حسينا نانوك لعلواي حلافينا يتحسينا زنبرتو لحلواي استأجل سلفي تقاومي والدبيو
نتوسان دحر مخنان جزياوي قدامي مينستر محمد ينوسن كالوت مينستراتن بزيك المخونة سلطانم كلقو يحتت شيخ حسينا النتي بيت فردي زنبعن بوليتيكاو علامان زلو زي حقاويو إلاتو قتيلا اتنعبي كاب قصصرنا وصاي خوينو خمز نبره اي كحادتون አላይነት አብዘይ ብሉ ብዙሕ ሰብ ከም ዝጠፍአ ፈሊጥ ኣለኹ ግን ኣነ ተኩሱ ይኹም ኢለ ዝኣዘዝክዎ ሰብ የለን ትብል እቲ ሓሲና ዘይሕጋዊ ትብሎ ዘላ ኣይሲቲ ዝተባህለ ጽዋዕ ቤት ፍርዲ ንሳ ባዕላ ኣብ 2009 ኣብ ምጥሓስ ሰብኣዊ መሰላት ዝተሳተፉ ኣብ ሕጊ ንምቕራብ ኢላ ዝመስረትቶ እዩ ኣብ ጊዜኣ ድማ ብዙሓት ተቃወምቲ ንምሕቃቕ ሓጊዝዋ ሕጂ ድማ ተረኣ በፂሑ ህዝቢ በቲ ውሳነ ኣዝዩ ተሓጎሰን ዓለለን ምኽንያቱ ንብዙሓት ስድራ ቤታት ደቢስዎም እዩ ኣብ ግዜ ተህልቂት መን ይሞይቱ መን ከተኣሲሩ ዝፍለጥ ኣይነበረን ወለድን ኣዝማድን ድማ ደሃይ ደቆም ንምርካብ ፈቐዶ እንዳ ፖሊስን ማእከላት ጥዕናን ከርተቱን ተኸላበቱን ሕጂ ግዜ ተቐይሩ ውፅዓት ላዕለዋይ ኢድ ሒዞም ኣለዉ ሰይድ ጋዚር ዝተባህለ ወላዲ ወደይ ሰቓሊ ተማሃራይ እዩ ነይሩ ዝወዳደሮ ኣይነበረን ኣነ ጥራሕ ዘይኮንኩ ሃገረይ እውን ከሲራቶ እያ ውላድካ ምጥፋእ እንታይ ማለት ምዃኑ ካብ ወላድን ላዕሊ ዝርድኦ ሰብ የለን ጓህየይ ድማ ዝወለደ ጥራዩ ዝርድኦ ይብል ሓደ ራሕማን ዝተባህለ ማን ተሓዉ ዘጥፍአ ድማ ሽሕ ግዜ ተተሓንቀት ኣይዓግብን እየ ብዝኾነ እቲ ዝተዋህበ ፍርዲ መምሃሪ ክኸውን ይኽእል እዩ ብምባል ሓጎሱ ይገልጽ ሰራዊት ሓሲና ኣብቲ ሃገር እታ ንዝነውሐ ግዜ ቀዳማይ ሚኒስተር ኮይና ዘገልገለት እያ ኣብ 1980ታት ከዓ ከምቲ ሓንቲ ተሓላቂት ንዲሞክራሲያዊ ስርዓት ብምዃን ኣብ ፖለቲካ እታ ሃገር ክትነጥፍ ጀሚራ ድሓር ግን ስልጣን ምስ ሓዘት ስርዓታ ብዘይ ፍርዲ ምቕታል ምስዋርን ምጭፍላቕን መለለይኡ ኮይኑ ሰራዊት ባንግላዴሽ ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅር ሓሲና እዩ ነይሩ ጽቡቕ ስም ድማ ኣይነበሮን ኣብ ዓመተ 2021 ብሰንክቲ ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ዝፍጽሞ ዝነበረ በደል ገለ ኣሃዱታቱ ብኣሜሪካ ተኣጊደን ነይረን ማናክሺ ዝተባህለ ወኪል ሰብኣዊ መሰላት ኣብ ኤስያ ሰራዊት እታ ሃገር ንዝኾነ ንሓሲና ዝቃወም ሰብ ኣብ ምጥቃዕ እዩ ጸኒሑ ህዝቢ በዚ ዝፈልጦ ይብል ጊዜያዊ መንግስቲ ንሓሲና ናብ ሕጊ ምቕራብ ነቲ ጊዜያዊ መንግስቲ ኣዝዩ ኣገዳሲ እዩ ምኽንያቱ ኣብቲ ሃገር ሰላምን ፍትሕን ክነግስ ከም ዝኽእል መረጋገፂ ስለ ዝኾነ ሓደ ዓብይ ብድሆ ግን ኣለዎ ህንዲ ንሓሲና ኣሕሊፋ ትህባዶ ኣይትህባን ዝብል እዩ መንግስቲ ባንግላዴሽ ህንዲ ንሓሲና ኣሕሊፋ ክትህብ ኣመልኪቱ ሕቶ ኣቕሪቡ ብስሩዕ ኣገባብ ሓቲትዋ እዩ ህንዲ እቲ ክሲ ፖለቲካዊ ሕቶ እንተደኣ ሃልይዎ ክተረክባ ከም ዘይትኽእል ይእመን ወዲ ሓሲና ሳጅብ እዚ ጊዜያዊ መንግስቲ ነቲ ኣብ ልዕሊ ሰልፊ ኣዲኡ ኣዋሚ ዘንበሮ እገዳ ተዘያልዒልዎ እቲ ኣብ 2026 ክግበር ተሓሲቡ ዘሎ ምርጫ ክጓናደብ ከም ዝኽእል ይሕብር እነዚ መደብ ቅድሚ ምውዳቕና ንጉዳይ ኩነታት ባንግላዴሽ ምስ ኤርትራ ከነተሓሕዞ ከለና ሓደ ሕቶታት ከልዕል ይኽእል እዩ ኣብ ባንግላዴሽ ንጉዳይ ገበናት ሸኽ ሓሲና ቤት ፍርዲ ብዕቱብ ብምሓዝ ነቲ ጉዳይ ክስን ጥልዓንን ኣብ ግምት ብምእታው መርመራታት ኣካይዱ ነቲ ዝተኸታተልናዮ ብይን ሂቡሎ እሞ ደኣ መስርሕ ቤት ፍርዲ ባንግላዴሽ ንህዝቢ ኤርትራ እንታይ የምህሮ ትብሉ ወይ ድማ ትብላ ኣብ ልዕሊ ህዝብን ሃገርን ኤርትራ ማዕለያ ዘይብሉ ገበናት ብምፍጻም ንዓለም ዘስደመመ ባርነትን ግፍዕን ንመመላእታ 34 ዓመት ዝፈጸመ ኣረሜናዊ ስርዓት ህግደፍን ነቲ ንሱ ዝመርሖን ዝቕልሶን ኢሳያስ ኣፈወርቅን ጽባሕ መሬት ምስ ወግሐ ቤት ፍርዲ ዝህቦ ውሳነ ብትዕግስቲ ምጽባይዶ ይሓይሽ ዝብሉ ኣለዉ ብኣንጻሩ ድማ ንህዝብን ሃገርን ለኪሙ ኸይከደ ወይ ድማ ግዜ ኸይበልዐ ብስሙር ቅልጽምና ንእለዮ ዝብሉ እውን ውሑዳት ኣይኮኑን ስለዚ ንስኹም ወይ ንስኽን ኣበየናይ ሓሳብ ኢኹም ዘለኹም ሓሳብኩም ኣካፍሉና ርእይቶኹም ድማ ጸሓፉልና እነዚ መደብ እንተፈቲኹሞ ላይክ በልዎ ናብ ኩሉ ክባጻሕ ድማ ሸር በልዎ ኢኹም በልኦ ኢኽን ርእይቶን ሓሳብን ተሃልዩኩም ድማ ከምቲ ልሙድ በቲ ልሙድ ኣድራሻና info@erisat.org ሃየ ጸሓፉልና ኢኹም ክንብል ንፈቱ ክቡራት ተኸታተልትና ኣነ ሎሚ ዝበልናዮ መደብ ኣብዚ ንዛዘም بخالي مدب كساد نراخب سلام